ئامېرىكىدىكى ئىجتىمائىي ئالاقە سۇپىسى فېيسبۇكنىڭ خىزمەتچىلىرى دۆلەت قوللىغان خىتاي تەشكىلاتلىرى تەرىپىدىن بۇ مۇنبەردە ئېلان قىلىنغان ئۇيغۇرلار ۋە شەرقىي تۈركىستاندىكى باشقا مۇسۇلمانلارنىڭ باياشاتلىقىنى كۆرسىتىدىغان ئېلانلاردىن بىزار بولغان. ۋال كوچىسى گېزىتىنىڭ فېيسبۇك خىزمەتچىلىرىنى ئاساس قىلغان خەۋەرلىرىدە خىزمەتچىلەرنىڭ ئىچكى خەت ئالاقىسى ۋە ئۇچرىشىشلىرىدا خىتاي تەشكىلاتلىرىنىڭ فېيسبۇكنى دۆلەت تەشۋىقاتىدا ئىشلىتىشتىن ئەندىشە قىلىدىغانلىقى بايان قىلىنغان. خەۋەردە ئېيتىلىشىچە، خىتاي ھۆكۈمىتى بىلەن فېيسبۇك 2009-يىلدىن باشلاپ بىر-بىرىنى چەكلىگەن بولسىمۇ، ئەمما فېيسبۇكنىڭ خىتايدىكى رەقەملىك ئېلان كىرىمى ھەر يىلى 5 مىليارد دوللاردىن ئاشىدۇ. فېيسبۇك يېقىندا 24-مارت خىتاي خاككېرلىرىنىڭ ساختا ھېسابلار بىلەن تور ھۇجۇمى قىلىپ، ئۇيغۇر پائالىيەتچىلەر، ژۇرنالىستلار ۋە چەت ئەللەردە ياشايدىغان ئۆكتىچىلەرگە جاسۇسلۇق قىلغانلىقىنى ئاشكارىلىغانىدى. تۈركىيە پۇقراسى بولغان ئۇيغۇر سودىگەر مەمەتئەلى قەشقەرلىنىڭ 17-مارت پەيزاۋاتتىكى قالغاچ بىناڭ تۈرمىسىدە مەخپىي سوتلانغانلىقى ۋە 15 يىللىق قاماق جازاسىغا ھۆكۈم قىلىنغانلىقى ئوتتۇرىغا چىقتى. ئەركىن ئاسىيا رادىيوسى ئېرىشكەن ئاتالمىش ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق يۇقىرى سوتنىڭ ھۆكمىدە بايان قىلىنىشىچە، مەمەتئەلى قەشقەرلى 2017-يىلى ئاتالمىش تېررورلۇققا ياردەم بېرىش جىنايىتىگە چېتىلىپ، 2017-يىلى 4-ئاينىڭ 24-كۈنى تۇتۇلغانلىقى ۋە 2018-يىلى 7-ئايدا 15 يىللىق كېسىلگەنلىكى قەيت قىلىنغان. ھۆكۈمنامىدە دېيىلىشىچە، مەمەتئەلى قەشقەرلىگە 15 يىللىق قاماق جازاسى بېرىلگەن ۋە 74 مىليون يۈەنلىك مال-مۈلكى مۇسادىرە قىلىنىشقا بۇيرۇلغان. مەلۇم بولۇشىچە، تۈركىيەنىڭ خىتايدىكى ئەلچىخانىسى مەمەتئەلى قەشقەرلىنىڭ تۈرمىدە مەخپىي سوتلانغانلىقىنى رادىيودا بۇ ھەقتە خەۋەر بېرىلگەندىن كېيىن ئۇققان. ئۇنىڭ تۈركىيەدە ياشاۋاتقان ئىنىسى ئەخمەت قەشقەرلىنىڭ ئېيتىشىچە، تىجارەت بىلەن شۇغۇللىنىدىغان مەمەتئەلى قەشقەرلى سىياسىي ئىشلارغا ئارىلىشىپ قېلىشتىن ئېھتىيات قىلىپ كەلگەن بولۇپ، دائىرىلەر ئۇنىڭ تۈركىيەدىكى ئىنىسى بىلەن بولغان ئالاقىسى سەۋەبلىك ئۇنىڭغا تېررورلۇق قالپىقى كىيدۈرگەن. ھىندىستان خىتاينى ھىمالايا تېغىدىكى چېگرا ماجىراسى يۈز بەرگەن لاداخ رايونىنىڭ شەرقىدىن ئەسكەر چېكىندۈرۈشنى تېزلىتىشكە چاقىردى. ھىندىستان تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ باياناتچىسى ئارىندام باغچى باياناتىدا مۇنداق دېدى: ھىندىستان خىتاي تەرەپنىڭ رايوندىكى ئەسكەر چېكىندۈرۈشنى بالدۇرراق تاماملىشىنى ئۈمىد قىلىدۇ. باغچى بۇنىڭ رايوندا تىنچلىق ۋە خاتىرجەملىك ئورنىتىش ۋە ئىككى تەرەپلىك مۇناسىۋەتنى ئىلگىرى سۈرۈشكە پايدىلىق ئىكەنلىكىنى بايان قىلدى. 1-ئايدا ئىككى دۆلەتنىڭ ھەربىي ۋەكىللەر ئۆمىكى ئوتتۇرىسىدىكى توققۇزىنچى قېتىملىق سۆھبەتتە چېگرادىن ئەسكەر چېكىندۈرۈش، ۋەزىيەتنى كونترول قىلىش ۋە لاداخ رايونىنىڭ شەرقىدىكى رايوننى مۇقىملاشتۇرۇش ئۈچۈن ئۈنۈملۈك تىرىشچانلىق كۆرسىتىش قارار قىلىنغان. ئامېرىكىدا بىر كىشى ماشىنىسىنى ھەيدەپ پارلامېنت بىناسىنىڭ ئالدىدىكى توساقلارنى بېسىپ ئۆتكەن. ۋەقەدە ھۇجۇم قىلغۇچى ۋە بىر ساقچى ھاياتىدىن ئايرىلغان، بىر ساقچى يارىلانغان. 6-يانۋار ئامېرىكىنىڭ پايتەختى ۋاشىنگتوندىكى پارلامېنت بىناسى ھۇجۇمغا ئۇچرىغاندىن كېيىن ئاگاھلاندۇرۇش سىگنالى يەنە بىر قېتىم كۆتۈرۈلدى. قۇرۇلتاي بىناسىغا يېقىن جايدا مىلتىق ئاۋازى ئاڭلانغاندىن كېيىن، بىخەتەرلىك سەۋەبىدىن بىناغا كىرىش-چىقىش توختىتىلغانلىقى ئېلان قىلىندى. كېيىن مەلۇم بولۇشىچە، بىر كىشى ماشىنىنى بىنانىڭ شىمالىدىكى دەرۋازا ئالدىدىكى ماشىنا كىرىش ئېغىزىدىكى توساق ئالدىدا ئىككى ساقچىغا قاراپ ھەيدىگەن. شاھىتلاردىن ئېرىشكەن تۇنجى ئۇچۇرلارغا قارىغاندا، ماشىنىنىڭ شوپۇرى ساقچىلارغا ئۈسكەندىن كېيىن، ماشىنىدىن چۈشۈپ، ئەتراپتىكى كىشىلەرگە پىچاق بىلەن ھۇجۇم قىلغان. ساقچىلار ھۇجۇم قىلغۇچىغا قارىتىپ ئوق چىقارغان. ھۇجۇم قىلغۇچىنى بويسۇندۇرۇش جەريانىدا ھۇجۇمچى ۋە ئىككى ساقچى يارىلانغان. تەيۋەننىڭ شەرقىدىكى خۇاليەن رايونىدا پويىزنىڭ رېلىسىدىن چىقىپ كېتىشى نەتىجىسىدە 51 ئادەم قازا قىلغان، 146 ئادەم يارىلانغان. تەيۋەن مەركىزىي ئاخبارات ئاگېنتلىقىنىڭ خەۋىرىگە قارىغاندا، تەخمىنەن 488 يولۇچى ئولتۇرغان سەككىز ۋاگونلۇق پويىز خۇاليەن رايونىدىكى چىنشۈي توننېلىغا كىرمەكچى بولغاندا، رېلىسقا يېقىن ئەتراپتا توختىتىپ قويۇلغان ۋە نامەلۇم سەۋەبلەر بىلەن رېلىس ئۈستىگە سىيرىلىپ چۈشكەن كىرانغا سوقۇلغان. ئالدىنقى بەش ۋاگون سوقۇلۇش سەۋەبىدىن كونتروللۇقىدىن چىقىپ كەتكەن پويىز تاق لىنىيەلىك تۆمۈر يول توننېلىنىڭ تېمىغا سوقۇلۇپ توختاپ قالغان. پويىزنىڭ تۆتىنچى ۋە بەشىنچى ۋاگونلىرى ئېغىر زىيانغا ئۇچرىغان بولۇپ، ئوت ئۆچۈرگۈچىلەر ۋە ئىزدەش-قۇتقۇزۇش گۇرۇپپىلىرى نەق مەيدانغا ئەۋەتىلگەن. شۇ يەر ۋاقتى 2-ئاپرېل 9:30دە يۈز بەرگەن ھادىسىدە 51 كىشىنىڭ قازا قىلغانلىقى، 146 كىشىنىڭ يارىلانغانلىقى ئېنىقلاندى. كران شوپۇرىنىڭ قول تورمۇزى تارتمىغانلىقىدىن گۇمان قىلىنغانلىقىنى ئېلان قىلغان دائىرىلەر بۇ ھادىسىنىڭ يېقىنقى 70 يىلدىن بۇيان تەيۋەندە يۈز بەرگەن ئەڭ ئېغىر پويىز ۋەقەسى ئىكەنلىكىنى بايان قىلغان.